مسلمانو، میݙے مدنی دے سارے صحابہ شان والے ہن، لیکن سیدنا صدیق اکبر اے او شان والا ہے، جئیں سارے کنوں پہلے میݙے مدنی دا کلمہ پڑھیے۔ ہر بندہ آہدے میاں، اے مسجد جو بݨی ہے، کئیں دی ابتدا کیتی ہئی؟ جمعہ جو شروع تھئے، کئیں ایندا منڈھ ٻدھا ہا؟ ایویں پچھدن، جݙاں مدنی نبوت دا اعلان فرمایا ہا، ساریاں کنوں پہلے کون ہا جئیں کلمے دا نعرہ لایا؟ سبحان اللہ۔ ایندے وچ ول مختلف روایات ملدین۔ حضرت حضور دے رنگے ہوئے ہک روایت ہے جو ساریاں کنوں پہلے سیدہ خدیجۃ الکبریٰ اوں کلمہ پڑھیا۔ کون ہے او بی بی؟ آپاں سارے مومنیں دی اماں ہے، حضور سئیں دی پہلی گھر والی ہے، سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ تعالیٰ علیہا دی اماں سئیں۔ ہک روایت ہے جو پہلے اوہا بی بی کلمہ پڑھیے، ٻئی روایت ہے جو حضرت سیدنا زید بن حارثہ، جیڑھا میݙے سوہݨے نبی سئیں دا غلام ہا، پہلے ہوں کلمہ پڑھیے۔ ٻئی روایت ہے جو سارے کنوں پہلے علی المرتضیٰ سئیں کلمہ پڑھیے۔ ٻئی روایت ہے جو سارے کنوں پہلے سیدنا صدیق اکبر سئیں کلمہ پڑھیے۔ سبحان اللہ۔ ہاں سئیں، ہݨ سارے تھئے تاں حضور دے منݨ والے، سارے تھئے تاں حضور دے دیوانے، آقا کریم دے کلمے شریف پڑھݨ والے۔ ہݨ اساں کہیں کوں منوں جو اے سچ ٻیٹھا آہدے، تے کہیں دے نہ آکھوں جو سچ کائنی آہدا ٻیٹھا۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ آپ فرمیندن، وے میاں، کہیں کوں غلط نہ آکھیں، سارے سچن، سچ ٻیٹھے آہدے۔ سبحان اللہ۔ سئیں بے شک سچن، لیکن اساں کوں تاں سمجھاؤ ہا۔ فرمائے نے، یار سارے سچن، جے اگر ݙیہدیں جو عورتیں وچوں پہلے کئیں کلمہ پڑھیے، ول سیدہ خدیجۃ الکبریٰ ہے۔ جے اگر غلامیں وچوں پچھدیں، ول پہلے پہلے زید بن حارثہ کلمہ پڑھیے، جینکوں پتر بݨایا محمد مصطفیٰ ہے۔ جے ٻالیں وچوں پچھدیں، ٻالیں وچوں پہلے کلمہ پڑھݨ والا علی المرتضیٰ ہے۔ جے بالغ مردیں وچوں پچھدیں، ول صدیق باوفا ہے۔ سبحان اللہ۔